سئیں، پراݨے زمانے دی ڳالھ ہے، آہدن جو کہیں شہر اچ ہک بندہ رہندا ہئی، او ݙاڈھا خدا ترس تے نیک دل بندہ ہئی۔ اوندا روزانہ کہیں نہ کہیں کم سانگے بازار ونڄݨ تھیندا ہئی۔ ہک ݙینہوار اوں ݙٹھا جو بازار اچ ہک جوان امان تے سوہݨی سلکھݨی زنانی پندی ودی ہے۔ شکل کنوں او مائی پنݨ آلی لڳدی نہ ہئی۔ او بندہ ہر روز اوں بازار اچوں لنگھے تے اوکوں پندا ݙیکھ تے اوندا دل ݙاڈھا ماندا تھیوے۔ اوکوں ݙکھ لڳے، او سوچے جو پتہ نی ایں مائی کوں کیا ایہو جی مجبوری ہے جئیں ایکوں ایویں در در تے دھکے کھاوݨ تے مجبور کر ݙتے۔ ایویں خوشی کنوں تاں اے مائی ناہی پندی۔ او روز سوچے جو اڄ ایں مائی کنوں پچھساں جو مائی تیݙے نال کیا بݨی ہے جو توں پنݨ تے مجبور تھی ڳئی ہیں۔ پر ول ہمت نہ تھیویس تے سوچے جو کتھائیں اے مائی محسوس نہ کر ونڄے تے ایویں خواہ مخواہ اپݨی بے عزتی نہ کرا کنوں۔ اخیر ہک ݙینہوار اوں جوان کنوں ریہا نہ ڳیا تے حوصلہ کر تے پچھ ہی گھدوس جو مائی تیکوں کیڑھی ایہو جی مجبوری ہے جو توں پنݨ تے مجبور تھی ڳئی ہیں؟ تیݙا کوئی کرݨ آلا کینی کیا؟ مائی ٹھڈا ساہ بھر تے آکھݨ لڳی، بھراوا، میں تیکوں کیا ݙساواں؟ میں ݙکھاں دی ماری دا کوئی کرݨ آلا ہوندا تاں ایویں در در تے دھکڑے ودی کھاندی ہوواں؟ جوان اوندے سر تے ہتھ چا رکھیا تے اوکوں تسلا ݙیندے ہوئے آکھیا، بی بی توں گھابر نہ، میکوں ساری ڳالھ ݙسا۔ ہݨ مائی اوکوں ساری ڳالھ گزری وہاݨی آکھ سݨائی، بھراوا، نکی جئی ہم جو اڳڑ پچھڑ پہلے اماں سئیݨ ٹر ڳئی تے ول کجھ ݙینہاں بعد ابا شودا وی نہ جھم سڳیا تے میکوں کلہا چھوڑ تے جنت دوں ٹر ڳیا۔ میں نماݨی دا کوئی نہ رہیا جیڑھا میݙے سر تے ہتھ رکھیا۔ ایویں کݙاہیں ایں در تے کݙاہیں اوں در تے پل کے جوان تھیوم تے ہک ٻڈھڑے کھپ نال میݙی شادی تھی ڳئی۔ او چار ٻال میݙی جھولی اچ پیندا قبریں سکھ دی نندر ونڄ ستا تے میں ول ہک واری جھپڑیاں وات آ ڳیوم۔ نوکری کوئی ݙیندا ہا نہ ہئی، نری ذلالت ہئی۔ تے ول توں آپ انصاف کر، پناں نہ تاں ٻال بکھ مردے ہن۔ مائی دی ڳالھ سݨ تے اوں بندے دے دل اچ ہمدردی پیدا تھئی اتے اوندے ہنجوں تر آئے۔ تے اوندے سر تے ہتھ پھیر تے آکھݨ لڳا، بی بی، اڄ توں بعد توں میݙی بھیݨ ہیں تے میں تیݙا بھرا۔ ہݨ توں ونڄ تے گھر ٻہہ تے ٻالاں دی سدھ سنبھال لہہ، روزی روٹی دی فکر نہ کر۔ روٹی ٹکر وی فکر ہݨ میں آپ کریساں۔ بس سئیں ول کیا ہئی، یار ہوری وعدہ کر تاں کھڑے، پر نبھاوݨ اوکھا تھی ڳیا۔ مہینہ ݙو مہینہ تاں کھوایوس، ول اپݨی مݙی وی مک ڳیوس، تاں ول مزدوری دی ڳول اچ ٹر پئے۔ مزدوری ملی تاں سئیں ہوریں بسیج پئے۔ پہلے کݙہیں مزدوری کیتی ہووے ہا تاں کجھ کرن ہا۔ چھوٹے لا کنوں خود ہی ٻیاں دی کمائی کھاوݨ دے عادی ہن۔ کم ہݙیں کائنا پیا ہویا۔ خیر، جیڑھیلے محنت مزدوری کنوں وی ڳئے تاں ول ہک ݙینہوار پکا فیصلہ کر کے گھروں کجھ کرݨ واسطے نکلے۔ ݙاڈھا سوچیونے تے اخیر مارکا ہوں بازار اچ پنݨ کھڑ ڳئے۔ ہݨ انہاں دے دل اچ تاں اے ہئی جو میں اے سارا کم ثواب کماوݨ واسطے پیا کرینداں، ایں واسطے وݙی توجہ نال تے پورے زور نال ایݙیاں ایݙیاں اچیاں اچیاں آوازاں کڈھیونے جو آسوں پاسوں دے لوک رک کے سݨݨ لڳ پئے۔ سئیں ہوریں ایہو جئے سوز نال تے درد مندی نال آواز کڈھی اتے کہاݨی گھڑ کے سݨائی جو سݨݨ آلیاں دے پتے پاݨی تھی ڳئے تے انہاں دے اکھیاں اچوں وی ہنجوں آ ڳیاں۔ انہاں دے ہتھ کھیسیاں دے ونڄݨ تے مجبور تھی ڳئے۔ بس سئیں ول کیا ہئی، نوٹاں دی بارش شروع تھی ڳئی تے شام توݨیں جوان دے کھیسے بھریج ڳئے۔ کم مکیندے ہوئی دکان تے ڳئے اتے مائی واسطے کھاوݨ پیوݨ دا سامان گھدونے تے لݙے ہوئے مائی کول پڄ ڳئے تے مائی کوں چیزاں ݙیندے ہوئے اکھیونے، اے گھن میݙی بھیݨ، ٻالاں کوں وی کھوا تے آپ وی کھا، میݙے کاروبار واسطے وی دعا کر۔ مائی اتنیاں ڈھیر ساریاں چیزاں ݙٹھیاں تے ݙاڈھی خوش تھئی تے اوں نیک دل بندے کوں جھولیاں چا چا دعائیں ݙیوݨ لڳ پئی۔ بھراوا، توں ݙاڈھا بھلا مانس ہیں، توں تاں ساݙے واسطے فرشتہ بݨ کے آ ڳئیں۔ اللہ تیکوں کݙہیں لوڑ دی تھوڑ نہ ݙیوے، خوش وسیں، سکھی راہویں۔ اللہ سئیں تیݙے کم اچ برکت پاوے، جتھ پیر ہووی اتھ خیر ہووی۔ اچھا سئیں، ہݨ جیڑھیلے مائی دیاں دعائیں وی اوندے نال رل ڳیاں تاں کاروبار ڈھیر چمک پیا۔ تھوڑے ݙینہاں اچ مائی دے حالات بدل ڳئے تے نوبت اے آ ڳئی جو پیسے تے سامان رکھݨ واسطے مائی دے گھر اچ جاہ نہ رہی۔ مائی ٻہوں اللہ آلی ہئی، لالچ نہ کریندی ہئی، اللہ توکل آلی جو ہئی۔ ہیں واسطے سوچیس، اللہ دا فضل اے، اے نیک تے بھلے مانس ساݙے ݙینہہ پھیر ݙتن۔ اوں وݙے پتر کوں وی چھوٹا موٹا کاروبار شروع کر ݙتا تے خود گھر لوݨی تیلی دی دکان چا بݨایوس۔ ہݨ اوندا چنڳا بھلا گزارا تھیوݨ لڳ پیا۔ دل اچ آیوس جو ہݨ اوں شودے بھلے مانس کوں ٻیا کیا تنگ کراں۔ اوکوں ݙو چار دفعہ ڳالھیں ڳالھیں اچ آکھیوس ہی سہی جو، پر او ٹال ڳیا۔ اخیر ہک ݙینہوار مائی اوکوں ڳلیندیں ڳلیندیں ہوں بزار اچ ونڄ پڄی تے اتھاں اوکوں پندے ہوئے ݙیکھ تے اوندے تاں ہنجوں تر آئیاں۔ اوں ونڄ تے اوں بندے دے ہتھ چمے تے رو رو کے آکھݨ لڳی، میں صدقے تھیواں، میݙا بھرا صرف میݙے ٻالاں دی خاطر پندا کھڑے۔ کاکا، ہݨ بس کر، میں تیݙا احسان ساری حیاتی کائنا لہا سڳساں۔ ہݨ توں میݙے واسطے خوار نہ تھی۔ میݙے کول تیݙا کمایا ہویا ٻہوں کجھ ہے اتے ہݨ تیکوں میݙے واسطے پنݨ دی کوئی لوڑ کینی۔ سئیں ہوریں اے سݨیا تے آکھݨ لڳے، بی بی، ہݨ بے شک تیکوں میݙے پیسیاں دی لوڑ کینی، پر میں کیا کراں، میکوں ای پنݨ دی چس آ ڳئی ہے۔ تے اوتری چس ایہو جہیں ہے جو میکوں جیکوں لڳ ونڄے، چھٹدی نئیں۔ ایں واسطے توں گھر تے میکوں پنݨ ݙے اتے میں اے کم نی چھوڑ سڳدا۔